رقابت نهایی وزن تا 70 کیلو را اکنون تماشا خواهیم کرد. محمد شریف نجم‌الدینوف چمپیون جهان در رشته گوشتن سامبو میان جوانان 3 سال قبل 2 سال اگر اشتباه نکنم، ورزشگر محبوب تاجیکستانی با خلعت سفید و محمد رجب خلیفایف اصلا زاده تاجیکستان است، پهلوان رشتی، اما طی 2 سال اخیر در فدراسیون روسیه شهروند این کشور است. به تاجیکستان به وطن خودش آمده است و امروز از هیئت دسته فدراسیون روسیه هنرنمایی میکند. محمد شریف نجم‌الدینوف با راهبری رؤوف حکومت و مرحله های حساس و جالب و حل طلب را اینجا پشت سر میکند. خیلی فرصت مناسب در ثانیه های اول بود، اما هر دو با هم چسب و تلاش خیلی جدی دارند. هر دو هم اینجا جریان نیروسنجی رو باز هم میخواهم پرشیده تر کنند. خلیفه یک کوشش انجام داد اما موفق نشد. محمد شریف نجم‌الدینوف قبلا به این پهلوان چون گفتیم که سال سپری گشته هم یک هنرنمایی جالبش رو ما دیده بودیم که صاحب شاه جایزه گردیده بود. وضعیتش برای تمرین های به تدریج آنقدر خوب نیست. این رو هم ما در زمان مشق ورزیش چند لحظه شاهد هم بودیم و بسیار جوان خاکسار است. زاده ناحیه فیض‌آباد، تربیت گیرنده مکتب مهارت عالی ورزش های به نمادهای گوشتین. در تلاش ورزشگران تا کنون امتیاز یا اشتباه هم نیست، نه امتیاز دارند و نه اشتباه. مرحله نهایی وزن تا 70 کیلو را ما تماشا داریم که نمایندگان تاجیکستان و فدراسیون روسیه حالا برای مکافات عالی هم مدال طلا، کمربند که بار اول هم تأسیس داده شده است از جانب حکومت شهر دوشنبه، فدراسیون گوشتین ملی گوشتینگیری که همه رمزهای دولتداری و نشانه‌های اساسی همون احیای ورزش‌های سنتی ما در آنجا تجسم یافته است. محمد رجب و خلیفایف حالا آگاهی گرفت. ملا رجب خلیفایف بسیار هم در تلاش پهلوانان احساسات پهلو را اکنون ورزشگر سابق تاجیکستان اینجا به دست می آورد. اما بله بسیار پهلو با محمد شریف. برعکس معذرت میخوایم از بینندگان عزیز، باز هم مبارزه. چرا یک لحظه دیگر ما میتوانیم که در فاصله کوتاه به این سمت توجه کنیم. حالا امکانیت هست 2 دقیقه دیگر. خلیفایف هم رجوع کرد دیگر باره به این سمت. محمد شریف الکی با در نظر داشت امکانیت های مساعد فرصت فراهم شد، اما خلیفایف با این هم
قناعتمندی نمیکند و باز مبارزه را پرشدت‌تر مینماید. تو به مرحله اساسی، مرحله نهایی، باز وزن‌های دیگر، تنها وزن جمعی 90 کیلو، وقتی نه چندان زیاد باقی مانده است. اینجا باز بعد این در گلیم دیگر تیمور رحیموف هنرنمایی خود را باز هم پرشده‌تر کرد. در سبقت 4-1 نهایی ظفر یافت، به مرحله نیمه نهایی رفت. محمد شریف هم دیگر باره صاحب امتیازی بدن شد. خیلی نزدیک است به قوله مراد. برای نایل گردیدن مکافات عالی مسابقات امروزه автомашинаи сабукрави равон ки арзиши 130,000 сомониро дорад. خلیفاев кӯшиш мекунад, аммо 20 сонияи дигар вақт дар ихтиёр дорад. ба Маҳмадшариф Наҷмиддинов довар акнун огоҳии аввалро дод. аз ин пештар Халифаев огоҳӣ дошт. мубориза идома меёбад. 17 сония. Халифаев дигар роҳе надорад. идомаи рақобатро мехоҳад ба нафи хеш анҷом диҳад. зуд ба ҳуҷум мегузарад. ҳарду ҳам хастаҳол шуданд. паҳлавонони хеле маҳбуби майдони имрӯза. Халифаев сабқатро бохта истодааст. Наҷмиддинов 9, 8, 7, 6, 5 сонияи дигар. камарбандро Маҳмадшариф Наҷмиддинов акнун боз ҳам мушаххасан хубтар ҳоло мебандад ва сабри хеле сабри 5 сония агар сабр кунад, ин вазъиятро нагузорад ки ин чеҳраи қашанги тоҷикистон воқеан ҳам вазъияти молиявиаш чандон хуб набуд. соли пор ҳам ба ин мукофоти олӣ раиси ҳукумати шаҳри Душанбе сарфароз гардид ва дар 2 сол акнун соҳиби 260,000 сомонӣ шуда. ана ин дастгирист, ана ин шоистаи эҳтирому қадршиносист ки воқеан ҳам ҳукумати шаҳри Душанбе, федератсияи гӯштини миллии гӯштингирии мамлакат барои ана ҳамин чеҳраҳои ниёзманди корро ташкил карданд ва Маҳмадшариф Наҷмиддинов як тан аз чеҳраи саршиноси ноҳияи Файзобод дар ин мусобиқоти қаҳрамонӣ, дар ин мусобиқоти байналмилалии гӯштини ҷудо шарафёб шуд, дастболо гардид ва дигарбора соҳиби мукофоти олӣ автомашинаи сабукрави равон шуд. воқеан ҳам таърихӣ ва аҳсану офарин ба мураббӣ, ба ана ҳамин паҳлавоне ки хеле заҳмат мекашад ва самараи меҳнаташ имрӯз хеле ва хеле равшану намоён буд. офарин.